أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وصل وسلم عليه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وأوحينا إلى موسى أن أسر بعبادي إنكم متبعون سكلم موسى عليه الصلاة والسلام ده حق تبلیغ آغاز کو نو فرعون پاغ بائیں دا جادوگری الزام الگو او داغ دا مقابلے دا پارے ٹول ملک نا ماہران جادوگران را جمکڑل چھ دے ڈیفیٹ کی او اغی دا پارے اورز آغا دا غی دا اختر یادا ملے ورزوا آغای مقرر کا نو آغزائی تا جادوگران او موسیٰ علیہ السلام و سلام او نور ٹول خلق راجم شو جادوگرانو خپل کرتب خپل رسی او لختی آغزمک تو غرزو لے نو آغین ماران جوڑ شو منڈے والے موسیٰ علیہ السلام و سلام و مخبل امسا پزمک و غرزولا فَإِذَا هِيَ تَلْقَفُ مَا يَأْفِكُونَ دیس کم ماران جوڑ کریو کم کرتب مظاہرہ دی کریو نو آغا ٹول آغی آغا ہمسا آغین مار جوڑ شو جوندی تیرول نو جادوگرانو تا احساسو چس دا خو جادو ندے معجزہ دا لہذا آغی ایمان راوڑو دا فرعون دا دمکی باوجود آغی پخپل ایمان باندے دا استقامت مظاہرہو کا جواب ورک لا ظاہرہ انا الی ربنا منقلبون د دغی واقعینا بعد سلویخ تو کالو پوری موسیٰ علیہ السلام پا دی مصر کے پاتے ہو دا اللہ تعالی دا دین دعوت بے ورکولو او مسلسل بے فرعوننا دا بنی اسرائیل دا آزادی مطالبہ ہم کولا خو فرعون بائیں دغی مطالبے اس اثر نو او الٹا بنی اسرائیل اسر بے زیادے کول پاغی بے مظالم او ظلمون کول نو دا بنی اسرائیل دا فرعون دا مظالم انا تنگ شو شکایت اوکو موسیٰ علیہ السلام و سلام تا او دینا من قبل ان تأتینا وَمِن بَعْدِ مَا جِئْتَنَا ستادرات لون مخیوم دمونگ تا تکالیف را کول او ستادرات لون بعدم موسیٰ علیہ السلام غیت تسلی ورکا ستاسو دا صبر و استقامت مظاہرہ کوئی والعاق ان الارض للہ یورثها من یشا دازمکا داد چاد جاگیر ندے دادا اللہ تعالیٰ دا پارا دا اللہ تعالیٰ دا دے مالک دے دادا اللہ تعالیٰ جاگیر دے دا اللہ تعالیٰ چا خوخشی نو اغچال دا دے ازمکی ملکیت ورکی والعاقبت للمتقین خو انجام کار کمیابی دادا متقیان و خلقو دا غی مقدری نو چونکی دوی بنے مظالم ڈر زیادو نو اللہ تعالیٰ دی تا حکموں کو موسیٰ علیہ السلام تا حکموں کو ستا بنے اسرائیل
شپشپ کی دے مصر نہ اباسا. وأوحينا إلى موسى وحكر ومنقى موسى عليه الصلاة والسلام تا أن أسر بعبادي تشبه بوزا بعبادي بندقان زما إنكم متبعون يقينا تاسو فعلوا كل شيء نتاسو باسي فرعون أن را روان دي. فأرسل فرعون في المدائن حاشرين فسألق الفرعون في المدائن بخارنك حاشرين خبر رسا مسنجر حاشر معنى دلتا کی جمع کون کنه دے بلکہ قاصد مراد دے قاصدان اولیگل خارون تا او پٹول ملک ہنگامی حالت نافذ کر او د سرکاری ملازمین او فوجانو د غید چوٹیان منسوخی کے او فیصلے او کا ٹول سرکاری امپلائیز غیب ڈیوٹی تا حاضر شی. فارسل فرعون فی المدائن حاشرین نو پا مصر کی دغا وقت کی ہزار نزیاد لوی خارونو او وڑو وڑو کلی اغد دین سواو پا دے ٹولو کی قاصدان اگرزی دل او خلق راجمو کو دولس لاک خلق اغیر آجم اکڑل نسے ورطوئے ان هؤلاء لشرذمة قليلون ان هؤلاء يقينا موسى علیہ السلام او داغ موسى اینڈ کمپنی موسى علیہ السلام داغ ملگری لشرذمة ان هؤلاء یقینا داخلک لشرذمه دایو شرذمه دا نو شرذمه دا هغه خلکو گروه او ډلې ته وای س هغه د مسلماتو نه انکاری شي مسلماتو نه انکاری خلک هغه ته شرذمه وای نو شرذمه دا هغه زمانه یو داسې بدنام لفظ او یو بدنامه اصطلاح وا لکه زمونږ په دې دور کې وهابی فلنه وهابی دی نو خلق ترې بیا نفرت کوي نو هلته یو مولوی سی وو نو هغه به هندو دکاندار نه سودا کولا پا قرض باندے نو مولئی سے بسے ڈیر پیسے اگر دا ہندو دکاندار جوڑ شوی نو یوزل اگر ہندو دکاندار تے مطالبہ ہوگا مولانا سے زما پیسے کو ڈیر شوی اور ڈیر زڑے شوی نو مولئی سے پا جماعت کے بیان کو خلق تے اوے دا ہندو وہابی شوے دے لہذا دن با سودا نہ کوئی نو ٹول خلقو دا غن سودا بند کا نو دا ہندو مولئی سے ابتر آگے اور توئی ٹول قرض در تماف تا خدا کم لے بل دے جب ما لگو لے دے دا ختم کا نو دویم جمع مولئی سے بیا بیان کئی ہوئی اگر ہندو دکاندار واپس ہندو شو وہابیت نے تو بہوست لہذا داغن سودا کوئی نو دام یو بدنام استلاوا نو چاب ہوئی چا دا نو اس وہابی دا سا کنزل کول ندی خمونگ تینا کنزل جوڑا کڑی دا
حالان کے وہاب داد اللہ تعالیٰ صفتی نوم دے وہابی مانا دا اللہ والا نو بازے اصطلاحات ودا سے چاغا بدنام ہوئی اس امریکہ مذہبی خلق کو خلاف پروپیگنڈا کئی صدا فنڈامنٹلسٹ تھی دا بنیاد پرست تھی حالان کے ددے تاریخی پس منظر دا دا چرچ نراغلے دے سالتا سائنسی ایجادات کی دو سائنسی ترقی روانوا نو دا چرچ نا پوپ ددے لارے رکاوٹو نو پوپانو با چرچ نا دا غی خلاف فتوے ورکولے صدا ملحد دے دا کافر دے او حکمرانانو با غی تا پانسی ورکولے حالان کے دا چرچ کار حالان کے دا چرچ کار خدا او سا غی کنٹرول کرے وے نو زکر دا عربی و شاعر ہوئے ان الملوک لیحکمون علی الورا وعلی الملوک لیحکم العلماء پا عوامو باندے حکمران حکمرانان بادشاہی کی او علماء دا بادشاہان کنٹرول کی نو سکل چرچ یعنی مذہب او سیاست دا دیوبل نجدا شو نو پا دنیا کی بیاسو چھو شو نو آغا بیاو شو نو علامہ زکوئے جلال بادشاہی ہو کہ جمہوری تماشا ہو جدا کی ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی مجھے سیاست دین نہ جدا شی علماء حکمران نہ کنٹرول کی نو بیا رہ جاتی ہے چنگیزی چنگیزی مانا بیا بدم نیوی ہر چاپ خپل خوخی چھ سے کول ہریو زان لبدماشی جوڑ کری پدے افغانستان کے صدا طالبان و تحریک لا شروع شوئے نو نو ہر چاپ خپل زنزیر لگو لیو داد فلانی علاقہ دا نغب زان لخپل زنزیرو خلقونا بے پیسے آغستے بل بزان لخپل زنزیر لگو لیو وجہ دین سیاست نہ جداو او سا طالبان راغلل نو ہر زائی کی امنو وجہ زکا سا دین کنٹرول کول نو علامہ دیر آخا خبرو کا جلال بادشاہی ہو کہ جمہوری تماشا ہو جدا کی ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی انہا اولائی یقیناً داخل لشرزمتن شرپسن خلق دی قلیلونا دشمار سے خلق دی مٹی بر شرپسن دی وَإِنَّهُمْ لَنَا لَغَائِذُونَ يَقِينًا دُوِي مُنْتَا لَغَائِذُونَ غُسْرَ وَسْتُنْكِ دِي وَإِنَّا لَجَمِيعٌ حَاذِرُونَ يَقِينًا مُنْغَتُول حَاذِرُونَ دُوِينَ پَخَتْرَكِيُو دُوِي خَلْقُ دَ پَارَ دَ مُلْكِ نِزَام دَ پَارَ خَتْرَ دَ فَأَخْرَجْنَاهُمْ مِنْ جَنَّاتٍ وَعُيُونٍ نو دا فرعونین دا دا باغونو مالکانو دا سرو سپنو مالکانو اللہ تعالیٰ فرمائی سکل دین نا باغیان شو اللہ تعالیٰ فرمائی فَأَخْرَجْنَاهُمْ نو منگ اویستل دے فرعونیانو لا مِنْ جَنَّاتٍ د باغونونا و عیونن او د بهیدون کی چشمونا
وَكُنُوزٍ دَخَزَانُونَ وَمَقَامٍ كَرِيمٍ أَوْ خَيْسْتَ مَحَلَّاتُنَا فَأَخْرَجْنَاهُمْ مِنْ جَنَّاتٍ وَعُيُونٍ نُمُنْغَ اُيْسْتَلْ دُوِيلَ مِنْ جَنَّاتٍ دَبَاغُنُنَا وَعُيُونٍ أَوْ دَچِنُونَا وَكُنُوزٍ دَخَزَانُونَا وَمَقَامٍ كَرِيمٍ أَوْ دَزَّيُنُوا خَيْسْتَوْنَا كَذَلِكَ دَغْرَنْغِ كُومْزُ اللہ تعالیٰ فرمائی سداسی کومزو وَأَوْرَثْنَاها وَمَلَّكْنَاها تَمْلِيكُ گُمُنْغَا دَدِزْمَكِ بَنِي اسرائیلَ بَنِي اسرائیلُ تا دَدِزْمَكِ مالکان مُنگا بیا بَنِي اسرائیل جوڑ کو نو دلتا ہما مسئلہ ارض المواد یا بنجر ازمکا دادا اللہ و دا رسول دا اللہ تعالی دا پاردا بیا رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمائی ثم ہی لکم منی صدا بیا زما پا حکم اغچا دا پاردا سچا دا دیز مکی احیاؤ کا نو ارض المواد دا آغاز مکه دا سه دیده پارا مالک نی دا دیزمکی مالک نوی نمبر ایک نمبر دو سه دا صالح دا پارا دا زراعت نی دیکھے زراعت نکی گی یا خدا سه پا دیزمکی اوبر دے رئی او بو دا وجه نبی آغا فصل نکی یا داس دی دا پارا او با بلکل وینا نو سکلی ازمکی دا پارا او بنی بیام غا فصل نکی او لکثرت شوکی فیها یا پا دی ازمکی که ازغیوی نو بیام دی فصل نکی نمبر تین ان تکون بعیدن عن العمران داد آبادی و خار ندیر لری حتی چه امکان نی داد مفاد عامد پارا استعمال شی پبلک پو فائدہ کی راوستے شی نو دیتو وی ارض المواد دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائل من ارض میتن من احیا ارضاً میتاً فلیس لعرق ظالم حق فیها بلا خبرا سدزمکی احیاو آبادی آبادولو کی دا بادشاہ دا پرمیشن ضرورت شتاو کنا درے امامان ہوئی امام شافعی امام احمد ابن حنبل امام مالک ابن انس اگر درے والا امامان ہوئی سنا بس ہر چاہتا حق حاصل دے سے دے لڑشی چے سمرے خوخی نا غزان دا پارا آباد کی ہر چے امام بو حنیفہ دے نو امام سیب فرمائی سا پرمیشن دا بادشاہ پا کی شرط تے زکا کہ پرمیشن و اجازت دا بادشاہ شرط نشی نو بیا خو با هر سوک زی نو خلق با یو بل سرا مشتو گریبان شی خلق با یو بل سرا پا جنگونو شی نو دا خو تو جنگ لدعوت ورکی لہذا امام سے فرمائی سے دی دا پارا با یو جدا محکموی دے با حل تا درخواست ورکی اغی نو میندہ برازی دی دا پارا با تحجیر کئی یعنی کانی بلا گئی حد بندی با گئی والا او بیا دی باؤن دی سا دیو پا دری کالا کی دنت دننا دی با دازمک آبادی زکا پا یو کیس کی سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فیصلو کا وی فرمائل
ليس للمحتجر حق بعد ثلاث سنين نو کدیکس دریو کالو کی دازمک آباد نکا نو دا یسیر بعد ذالک میتن نو دا بدا سے گنلشی سدازمک ارض المواد دے باید چیو بلکس اغا محکمے تا درخواست ور کی سدازمک مال را کی زب آبادکم وَأَوْرَثْنَا بَنِي إِسْرَائِيلَ مَالِكَانُ غُرْزُ الْمُنْغَا دِزْمَكِ بَنِي إِسْرَائِيلَ فَأَتْبَعُوهُمْ مُشْرِقِينَ فَأَتْبَعُوهُمْ نُدْيُ لَغِدَلْ بَنِي إِسْرَائِيلُ پَسِ مُشْرِقِينَ پَوَخْدَ سَبَاكِ نو دا بارہ لاکھ خلقو بن اسرائیل اغیب اغید شپیش پی اوتل نو چکلا فرعونانو تا پتو لگی دا چا پخار کی خویو اسرائیلی امنیشتا لکہ چا دوی تختی دلی دی نو اغی اعلاناتو کرل پخارونو کے بارہ لاکھ نفوس جمع شو نو دی آغی تعاقبو کو او دا تعاقب دا بن اسرائیلو دا تلونا دری ورز عبادو چونکی دی سرا پا زرگونو گر سوار خلکو نو دی آغی پس ارس دل سکل بن اسرائیل بحر قلزم کنارے ترس دلیو فَلَمَّا تَرَى الْجَمْعَانِ كَلَسُ أُولِدَلْ دَيْدْوُ دَلُ يُوبَلَّا قَالَ أَصْحَابُ مُوسَى نُوِي مَلْگَرُ دَ مُوسَى عَلَيْهِ سَلَامُ إِنَّا لَمُدْرَكُونَ يَقِينًا مُنگا رَالَان دِکْلَي شُو مُنگا خوی رَالَان دِکْلُو مُنگا اُنِي اُولُو مونگا ادراک اشلو قال کلا اوی موسیٰ علیہ السلام کلا بالکل نا انما یا ربی سیہدین یکینل ما سر دی رب زما سیہدینی اغب ما للار را کئی اغب ما گائیڈ کئی نو چونکی دریابو لار نشتا نو دی دولس قبیلی وی اللہ تعالی موسیٰ علیہ السلام تو ہوئی چا دقا حمسا دا کما پلاس کی دا دی بھائیں دریاب او آہا نو دریاب کی دولس لار جوڑ شی اگا اوبا دا سی ادری دی لکا چا غر ویلار دی فاوحینا الی موسیٰ مونگ وحیو کا موسیٰ علیہ السلام تا ان اضرب بعصاک البحر سو اوعت پا ہمساق پل باندی البحر دا سمندر فانفلقا نو دا سمندر ٹوٹے ٹوٹے شو فکان کل فرق نو وحرا ٹوٹا کتو دل عظیم پشان دلوی غر و ازلفنا ثم الاخرین نورانز دیکر المنگا ثم دغزائتا یو دی ثم او بل دی ثم ثم مانا بیا او ثم مانا اغزائی یا دغزائی فَأَزْلَفْنَا نِزْدِكْرَ الْمُنْغَا ثَمَّا دَغَزَيْتَا الْآخَرِينَ دَارُسْتَنِ خَلَق نو سکل اغیی پا دریاب اور پوری و تو اللہ تعالیٰ فرمائی سے دا فرعونیان مونگا رامخ کی کلو وَأَنْجَيْنَا مُوسَى وَمَنْ مَعَهُ أَجْمَعِينَ وَأَنْجَيْنَا نِجَاتْ وَرْكُ مُنْغَا مُوسَى موسیٰ علیہ السلام تا ومن
او اغچاتا معهو سدسرو اجمعینا ٹولولا ثم اغرقنا الاخرین بیا غرق المنگا دارست خلق ان فی ذالک لآیا یقینا پدی کے خامخا عبرت تے وما کانا اکثرهم مومنین خو اکثر ددوی وما کانا خو ندی اکثر ددوی مومنین ایمان روڑن کی و ان ربکا یقینا پروردگارستا لہو العزیز دے غالب دے نو فرعونان سکلو اگر غرقو الرحیم و میرا بانی کو ان کے دے بنی اسرائیل ایسے اور کو نجات اور کو اللہ تعالیٰ میرا بانی کو ان کے دے بنی اسرائیل نجات اور کو اللہ تعالیٰ دغلا بے مالک دے فرعون سکو تو ہلاک واوحینا الی موسیٰ وحی وکرمونگا وحی کڑی و منگا الی موسیٰ موسیٰ علیہ الصلوۃ والسلام تا ان اسر بی عبادی چتش پی بوزا بندگان زما ان لکم متبعونا یقیناً تاسو متبعونا تاسو اتباع کولیشی یعنی فرعونین تاسو پسی را روان دی فارسل فرعون پس اولیگل فرعون فی المدائن پشارونو کے حاشرین خبر رسا ان هؤلاء یقینا داخلک لشرذمت شرپسن خلق دی قلیلونا دیر مختصر دی دا مٹی بر شرپسن دی و انہم لنا لغائذونا یقینا دوی مونگتا غسرا وستن کی دی و انا لجمیع حاضرون یقینا مونگا ٹول حاضرون دینا پا خطر کیو مونگتا دو دوی نخطر دنیا تا دوی نخطر دا دنیا تا دو دوی نخطر دا امریکیم دا خبر کولا چا طالبان دنیا تا خطر دا آنن امریکا اغیسر خبر کی فَأَخْرَجْنَاهُمْ مِنْ جَنَّاتٍ وَعُيُونٍ پس اوستل مونگا دے فرعونیان لا مِنْ جَنَّاتٍ دَبَاغُنُنَا وَعُيُونٍ دَچِنُونَا وَكُنُوزٍ دَخَزَانُونَا وَمَقَامٍ كَرِيمٍ او دَزَّيُنُو خَيْسْتَنَا كَذَلِكَ دَاسِكُمْ زُ اللہ تعالیٰ فرمائی زُ دَاسِكُمْ و اورثنا میراث کی ورک مونگا دازمکا مالکان مو گرزول ددیزمکی بنی اسرائیل لا فاتبعوهم مشرقین پس اولگی دل دا فرعونیان دوی پسی مشرقین پا وقت سبا کے فلما ترى الجمعان كلس اولدل دي دو دل يو بلا قال اصحاب موسى اوي ملگر د موسى عليه السلام انا لمدركون يقينا مونگا را لاند کڑے شو مونگا ادراک شوے دے مونگا اونے ولے شو قال اوے موسیٰ علیہ السلام کلا ہرگز نہ بالکل تاسو دوی نشنی ولے ان معی ربی یقینا ما سرا ربی رب زما دے سیہدین اغب ما لار رکی اب ما لگائیڈنس رکی فاوحینا نوحیوک منگا الى موسیٰ موسیٰ علیہ السلام والسلام تا ان اضرب بی اوہا بعصاک پدے امساق پلدے البحر دا سمندر فانفلقا نو ٹوٹے ٹوٹے شدا سمندر فکان کل فرق نوا
हर व टूटा ददे समंदर कत्वाओ दिल अजीम पशान दलुई घर व अजलफना नजदीक मुंगा सम्मा दगजयता अल आखरीना रुस्तनी खलक व अंजयना मूसा निजात वर्क मुंगा मुसाल सलात व सलाम ता व ममाहू अव अग चालत दद पमायत क्यू अजमाइना टोलला ثم أغرقنا الآخرين بأغرق مونغا داروست خلق إلا في ذلك لآيا يقين البديك خام خائب رد وما كان أكثرهم خند أكثر دوي مجارة دخلق مؤمنين إيمان رودنك وإن ربك لهو العزيز الرحيم यकीनन परवरदिगार स्ता दे द गलबे मालिक दियर रहीमो द मेहरबानी द रहम मालिक दे वाखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन اللهم ذكرنا من القرآن ما نسينا وعلمنا منه ما جهلنا واذكرنا تلاوته آناء الليل وآناء النهار واجعل لنا حجة يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين